السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اجو ولاگ۔ ویورو تے دوستو، اڄ ہے پیا ݙانداں دا میلہ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو تے گھنٹی کوں ضرور دبیسو۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو، اگر ٹھیک ہوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ ویورو تے دوستو، اڄ پورا ݙانداں دا میلہ ݙیکھسو ایں چینل تے، اور مزیدار میلہ ہے۔ اڄ نامی گرامی ضلع مظفر گڑھ دا میلہ ہے۔ ݙیکھ سڳدے وے تساں، عوام کافی تعداد وچ کٹھی تھیوݨ لڳ ڳئی ہے تے اڄاں عوام آندی پئی ہے۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، اے ݙاند ہے پیا ویورو، ٻئے ݙاند تہاکوں ݙکھیسوں۔ وے ݙاند ݙیکھو ویورو، نامی گرامی ݙاند ہے۔ ٻیا تہاݙے سامݨے شاید کیمرہ تہاکوں ݙکھاݨا پیا ہووے، اے ݙاند ہے پیا۔ ماشاءاللہ کافی خوبصورت جانور ہن۔ انہاں دا اڄ پیڑ لڳدا پئے، ݙیہدے ہیں پیڑ اچ کیا بݨدا ہے، کیڑھا جتدا ہے تے کیڑھا ہردا ہے۔ ٻیا او تہاݙے سامݨے ہک کھڑا ہے، بلکہ ݙو کھڑے ہن، ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھ سڳدے وے ویورو، عوام تہاکوں اتھوں ویوز گھندے پئے ہیں۔ کافی تعداد وچ عوام ہے پیا تے جانور ماشاءاللہ کافی سوہݨے آئے کھڑے ہن، ݙیکھ سڳدے وے۔ تو اے جانور میݙی برادری دا ہے پیا، بلکہ رشتہ داراں دا ہے پیا، ݙیکھ سڳدے وے، چنڳا جانور ہے پیا۔ اے جانور ہے پیا ویورو، ایں توں بعد اے جانور ہے پیا ویورو۔ دوستو، ݙیکھ سڳدے وے، زمین اچ سر ماری پئے ساݙے سامݨے۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو۔ او ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، ݙاند چھٹ ڳئے تے ہک ݙاند اُݙے نکل ڳئے۔ تو گدی ون٘ڄے اُݙے ہی، ݙیکھ سڳدے وے۔ اور سامݨے ݙاند آ پیا ویورو تے دوستو۔ اے ݙاند آ پیا ویورو، سامݨے ݙیکھ سڳدے وے، لیہہ تروڑ ڳیا ہا پیا۔ تے مالک ہݨ پکڑی آندا ہے، ݙیکھ سڳدے وے، آندا پئے۔ اے ݙاند ویندا پئے ویورو دوستو، ݙیکھ سڳدے وے تساں۔ عوام کوں ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، کافی خوبصورت جانور آ تے ڈھول ہی جوان چنڳا مارا ہے۔ ویورو تے دوستو، چھٹ تھی ڳئی ہے، ݙیکھ سڳدے وے ݙاند برابر آندے پئن ماشاءاللہ، کافی نمبر ون تے آندے پئن، ݙوہیں برابر آندے پئن بالکل۔ شاید کیمرہ تہاکوں ݙکھیندا پیا ہووے، ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، برابر آندے پئن تے پچھلا ݙاند رہ ڳیا ہے ویورو۔ اے ݙاند جت ڳیا تہاݙے سامݨے ویورو تے دوستو۔ ݙانداں دی چھوٹ تھی ڳئی ہے بھائی جان، ݙیکھ سڳدے وے کافی سپیڈ ہے ݙانداں دے پین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، تھوڑے سامݨے آ ڳئے ݙاند ویورو تے دوستو۔ اے ݙیکھ سڳدے وے ݙاند ویورو جت ڳئے۔ تے ݙوجھا ݙاند ویورو اے آ ڳئے۔ تے ویورو اے ݙاند جت ڳیا، ساݙی اعوان برادری دا ݙاند آ، ݙیکھ سڳدے وے تساں۔ ویورو تے دوستو، ݙانداں دی چھوٹ تھی ڳئی ہے۔ ݙاند ہک کٹائی کرݨ آندا ہے، ٻہوں اللہ خیر کرے، لیہہ تروڑی آندا ہے۔ تے جانور ماشاءاللہ کافی خوبصورت آندے پین، ٻہوں برابر آندے پین۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، ݙیکھ سڳدے وے تساں۔ اے ݙاند ہے ویورو تے دوستو، سامݨے آ ڳئے۔ اے جت ڳیا کالا ݙاند ویورو، ݙیکھ سڳدے وے۔ جت ڳئے ویورو، ݙیکھ سڳدے وے تساں۔ کئی چوک تے کٹھے ٻیٹھے ہن، میݙے بھتریجے انگیں لائیے۔ کئی چوک تے کٹھے ٻیٹھے ہن، میݙے بھتریجے انگیں لائیے۔ جݙاں آ کے میکوں گھن گھن تھئی تے رات دے حصے۔ گوݙی دا کانا ساکوں ٹائم، چھڑی چاہ تے نبھدی رہی ہے۔ اڄ سمجھے پیٹ دا پکا ہے، میݙی والا کاٹ لگائی۔ لفڑا یار۔ خوش فہمیاں ملک تے جھاکے لائے، اڄ پا آہدن اسی شیر آئے۔ حق سچ دا عجب معیار ہے، میثم کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ تے کجھ شاپر جݙݨ ہوا چ اݙن، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا کھادا ہے، او اڄ آہدن شیر آئے۔ لت ٹٹ پئی ہئی انہیں میلے وچ، میلے ذہن توں یار لہائے سے۔ لت ٹٹ پئی ہئی انہیں میلے وچ، میلے ذہن توں یار لہائے سے۔ جݙاں شوق ہا ساکوں وہاوݨ دا، لنگے چنڳے یار وہائے سے۔ جݙاں آہدی ہن اے نی کھڑدا کوں دڑی اوکوں آن ٹپائے سے۔ بند ویلے کے کھیسے بھرے ڳئے، میں تھکا تھیا تاں۔ جی دوستو تے ویورو، ݙاند آندے پئن، ݙیکھ سڳدے وے۔ کیا ہی برابر جوڑا ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ امان میݙے اللہ، امان، امان میݙے اللہ۔ ݙیکھ سڳدے وے ویورو دوستو، برابر جوٹے ݙیکھ سڳدے وے۔ بھائی جان، او آہدے پن ولا بھڄاؤ، لیکن اے برادری آہدی ہے بھئی نسے بھڄیندے۔ بھائی جان، ݙیکھ سڳدے وے۔ ݙاند ولا بھڄدے پئن، رولا تھی ڳئے، ݙیکھ سڳدے وے عوام۔ بھائی جان، او آہدے پئن بھئی ولا بھڄاؤ، لیکن اے پارٹی نہیں بھڄاندی پئی، ݙیکھ سڳدے وے۔ ݙری کھڑی ہے، ݙری کھڑی ہے۔ ݙری کھڑی ہے، پروگرام بڑا کھڑا انہاں دا۔ سڳدے وے ویورو تے دوستو، او ݙاند گھدی ویندن بھڄاوݨ، تے اے پارٹی کھڑ ڳئی ہے بھئی نسے بھڄیندے۔ ایں پڑ تے ݙاند واہندے پئے۔ نمداری ہووے، ہوکا تھی ڳئے، میلہ بݨ ڳئے۔ جی ویورو تے دوستو، چھٹ تھی ڳئی ہے ماشاءاللہ، ݙاند برابر آندے پئن، ݙیکھ سڳدے پئے تہاݙے سامݨے، شاید کیمرہ تہاکوں ݙکھیندا پیا ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ امان میݙے اللہ، امان، امان میݙے اللہ، امان۔ ݙاند جت ڳیا بھیݨو تے ویورو، ݙیکھ سڳدے وے۔ اجو ولاگ۔ میلہ دوستو تے ویورو ختم تھی ڳئے، آخری جوڑ اے ہا پیا، ݙیکھ سڳدے وے۔ عوام گھراں دو ویندی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، محبتاں ونڈیسو۔ اللہ خیر آݨے، آوݨ والے 29 تاریخ کوں میلہ تہاکوں ݙکھایا ویسی انشاءاللہ۔ جیڑھی آندی پئی 29 تاریخ، ولا 3 تاریخ کوں ݙکھایا ویسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، محبتاں ونڈیسو۔